زیادی آپ سر مطلب میوزک وغیرہ اوس بہ گولی یوان یور دور درشن بامن چھ اس کنسر مینج کران بامن چھ بہ کیا تخن اوس بہ سنیا من میوز ٹاپک پڑا تم بہ سو لکھ تہ پتہ ون وار وار نہ مے ہچو اصل پٹ موسیقی من ا یہ بہ فلم دس موسیقی تہ تم سوچ بچپن پروگرام تہ تم نے چھ سو یاد مے سو گو کیا بامن تخن بہ سنیا من تم نے یاد چھ من چھ برقرار یونیورسٹی میں سولو کہ مجھے باسا مطلب گوڈنک لٹ تبلا پلیئر کشیر میں مطلب سولو بجاؤ سولو کا مطلب یہ ہے کہ مطلب اکیلے سر آڈینس چھ آسان مطلب یلی کان غزل چھ گیوان یا کان آئٹم چھ گیوان تم چھ تت بوزان لیرکس باقی چیز تبلس من پت آڈینس تھو پانس کن کیچ کر آڈینس سو چھ تھوڑا سا مشکل ماسٹرنس تو چھ تبلا پلیئر زخما گو تو شو کہ باقی انسٹرومنٹس تہ کر بچھ کانگو تہ بجاوان ڈولک بجاوان آٹو پیڈ بجاوان تبلا بجاوان سنگنگ کر ہارمونیم پیانو مگر مخصوص پہچان شوق میوزک فن کری آؤ سٹارٹس میں تھی بڑا اتساہ ہوتا ہے کہ میں کچھ سنانا چاہتا ہوں تو کیا ڈریم کیا موسیقار بننے کا کمپوزر بننے کا شوق کمپوزر بننے کا جی سر اس میں آپ کا ایڈیل بہت جی سر کی بات کیا بات ہے آپ تو بہت اونچی اڑان آپ کی ہے اور اللہ کرے یہ اڑان قائم رہیے آپ سے ضرور بات کریں گے لیکن ابھی ہوا چلا ہے